Watch لومي أبزوت وصبصاب سراويت إثيوبيا أب كتماتات تግራይ بالماما دبدب فصيموا له ኮሚሽን ሰብአዊ መሰላት ኢትዮጵያ በወገኑ ኣብ ትግራይ ኣብ ዝሓለፈ ክልተ ኣዋርሕ ጥርዓን 108 ጾታዊ ዓመጽ ኣብ ሆስፒታል ቀሪቡ ይብል መሓዛ ኤሪትራ ኣውስትራሊያዊ ፕሮፌሰር ፍሬድ ሃውሎስ መበል 28 ዓመት ዕለተ ሞቱ እንትዝከር ተኸሎ ፋውንዴሽን ማህውት ኢታዊ ስለዝነበረ ኤርትራ ናይ ክብሪ ዜግነት ይብዎ إذن كالوت حادثة زيناتات كنقربنا نمكتالكم نقدم حيلتات سراويت إثيوبيا أبز حلفة جزاء بكتماتات تግራይ بألماما دبدب كم زفتصمون زدمان حق كوينات زتحس كم زخنة Human Rights Watch لومي أبزوت واتساب جليسو بز مخنيات أب كتماتات مقالة حمران شرن أب أبيات تمرتي هوسبيتالاتن نعداقا مأخلاتن بستفتصم متقعتي هسانا زركبوم 83 كم زموتون لعلي 300 كم زقوصلون تقيسو أبز قداي منغستي إثيوبيا كساب حز زهابور إتويلن انتخونا أبتنا حق مخبار سرحيت أب لعلي السيفيلاتن حدقتاتن قدعات كيبتصح لعلت انقاقة تغيرو إكبل قدمي منستر اتهاجر أبي أحمد تزاريبو نيرو دايركتر قرن أفريقيا Human Rights Watch لاتيشا بادرغن أب مجمار اتوكينات سراويت فيدرال ناب كتماتات بألماما كبت تبرت بمتوكواس موتن معناو نبرتن أسعيبو إلا المجلسي Human Rights Watch مس هابتو مولد يوحنس بمخان كنقرب لكم فولي حيل عمام إثيوبيا توكينات مستجمرة بزخفة تويترون حيلتات فيدرال ناب كتماتاتن هزبز وزحون بوتاتاتن كوينات أي كايدن إلو نيرو بمغنيات توكينات بزحات نبرتي تكلل أغل مقبي كم زي بلوم حصرت ماي ندادن مدهايثن كم زقات مزقلس Human Rights Watch جن 30 شوعتن نعين مسخاخر كومون بحالتات سراويت إثيوبيا متقعت بصحنا زبلو نبرتي كتماتات مغله شرن حمران تشعت غازطنياتات سراحتنيات تكالات رديئتن تحلقتي سبع مسلاتن سب مويا مرمرا ريسان كم ززرارب يسقلصحنا اب كتماتات متقعت كبيت بردما تفصيمو يلو أب معراب تግራይ كتما حمورا بتشعت حدار كل تشحن إسران كاب شنخ إريترا مورتارن مدفع ناي تانكن نبتا كتما مستتكوسة سلماوين سبات مويتومن قوسيلومن كمون أبايتن تكالات وابتي آغرغلوتن كفيلاو عنوة قاتيمومي بالإتزبزب أب هوسبيتال كحسايب الراز سرحو سب مويا دما أبتا علت هزانا زركبوم 46 سبات كم استقتلون دعلي كل تميتي كم زقوصلون تزاريبوم حريهانا بعصر شوعات حدار كل تشحن إسران أب كتما شرمت كعتي مدفع كم تفصم زغلص Human Rights Watch متقعت زبصحم هنصاتاتن اندستريتاتن مهلوم غليصلو بز مخنيات بوحدو 10 سبات كم تقتلون استقاسه تصبصب بزحات نبرت دما نفسهم كدحنو نا بيت غرسيان كبزحدم محبيرو كال متقعتي تفصيم وازته بحالت كتما مقليه ب 28 حدار كل تشحن اسران نبت ختما بستفصم دبدب 4 هصانات زركبوم 27 سبات كم زتقتلون لعلي حدميتي كم زقوصلون Human Rights Watch ابريهلو ازي بالماما استفصم متقعت نبلو زلنا نحاده وتهدراوي إلى ما زي جبر استفدت متقعتيو بتوسخي أب كتماتاتن حزبي أب زنبرلهم بوتاتاتن زفتسمو وتهدراوي إلى ما زجبرو متقعتات بومبان دبدبن بألما ما استفدسمو متقعتي بحالو زيوم حقتات كوينات عشش بمبال ويون كونيلوم زي تحسوهم والكسبات حتى تي جبن كوينات كونيومي بل سبب Human Rights Watch كلهم حالتات هيوت سلمان سبات بحدا خيودق أدلي تنقاطات قبرو خمزلهم زقلص Human Rights Watch هنا التكوينات يقتل بمهلاو كلهم حالتات نحقتات كوينات كجزو التحساسي بله بتوسخي سراويت فيدرال كاب ألماما متقعت كقطب تفصيهم زبالو ناي حق تحساتات كمرمرن بوز حزبي أبز نبرو اللبوتاتات تبارعتي أزوار كان بتقام كقطبن التحساسي بله حالتات وحتى بالعلي أما غلا عسكروز نبرة سراويت سمين إز متقعت تفصيهم يوم بزبل منكس فيدرال أما جمرتاسو من ور حدارز جمرهم بخبار حقي لو زغلو صوت هدراو سريتانا سراويتو أما وداتا ور حدار كلتشحن عسران نختما مغلا مستقصات صره اسسرحيت كم استزازمه مغلاصو يذكر ኮሚሽን ሰብአዊ መሰላት ኢትዮጵያ ሎሚ ኣብዘውጾ መግለጽ ድማ ኣብ ክልል ትግራይ ብዝሓለፈ ክልተ ዋርሕ ጥራይ ጥርዓን 108 ጾታዊ ዓመጻት ናብ መደበር ጥዕና ከም ዝቐረበ ገሊጹሎ እቲ ኮሚሽን ብመሰረት ካብ ሰብ ሞያ ሕክምናን ቢሮ ጥዕናን ጊዜያዊ ምምሕዳር እቲ ክልል ዝረኸቡ ሓበሬታ ኣብ ሆስፒታል መቐለ 52 ዓይደር ሆስፒታል 27 ሆስፒታል ዓዲግራት 22 ሆስፒታል ውቕሮ 7 ጾታዊ መጥቃዕቲ ዝበጽሕን ግዳያት ናብ ሆስፒታል ከም ዝመጻ ጠቒሱ እቲ ኮሚሽን ኣብ
بمجلسيو تنصوتاو عمد زقاطمن بمدبر بوليسن مدبر طعنان كيدن طرعنن كيسمعا اب ገለ ቦታታት እት መደብራት ስለዝዓነወ እትስከክለኛ ብዝሒ ጾታው ዓመጽ ካብ ዝተገሊጹ ዘሎ ክዛይድ ከም ዝኽእል ይግመት ኢሉሎ ሃብቶም ወልደ ዮሐንስ ተወሳኺ ቀርበልና እዩ ኮሚሽን ሰብአዊ መሰላት ኢትዮጵያ ሎም ማዓንተ ብዘውጽኦ መግለጺ ኣብ ከተማ መቐለ ኣብ ሆስፒታል ዓይደር ደቂሶም ሕክምናዊ ናቤት ካብ ዝረኽቡ ዝነበሩ 20 ልዑል ስነ ኣምራዊ ነውፅን ስምባደን ዝነበሮም ህጻናት እቶም 16 ብሰንኪ ኩናት ናብ ከምዚ ዓይነት ሕማም ዝተቃልዑ ምዃኖም ገሊጹ ኣብቲ ሆስፒታል ሕክምናዊ ናቤት ካብ ዝግበረሎም ዘሎ ህጻናት ኢዶም ዝተቆርጹ ዓይኖም ዝዓወሩን ኣብ ከብዶም ኣብ ርእሶምን ዝተሃርሙ ከም ዝርከብዎም እቲ ኮሚሽን ኣብ ጸብጻቡ ኣስፊሩ ኮሚሽን ሰብአዊ መሰላት ኢትዮጵያ ካብ ሆስፒታል ዓይደር ብዝረኸቡ ሓበሬታ እቶም ኣብ ልዕሊ ህጻናት ዘጋጥሙ ዘለው ሓደጋታት ብሰንኪቶም ኣብ መሬት ዝተቐብሩን ዝተደርበዩን ተፈንጀርቲ ዝሰዓቡ ምዃኑ ገሊጹ ኣብ ዝተፈላለዩ ክልል ዕድመ ዝርከቡ ህጻናት ኣዘራርቢ እየ ዝበለ ኮሚሽን ሰብአዊ መሰላት ኢትዮጵያ ስድሮኦም ኣበይ ከም ዘለው ዘይፈልጡን ብተበራሪ ጥይት ዝተሃረሙ ህጻናት ከም ዝርከቡን ጠቂሱ ብተበራሪ ጥይት ካብ ዝተሃረሙ ህጻናት ኣብ ሆስፒታል ዓይደር 4 መዓልቲ ኣብ ክፍሊ መለይ ጽኑዕ ሕሙማት ክንክን ተገይሩሉ ዝሞተ ወዲ 4 ዓመት ህጻን ከም ዝርከብዎምን እቲ ኮሚሽን ኣብ ጸብጻቡ ኣስፊሩ ኣብ ልዕሊ ህጻናትን ደቂ ኣንስትዮን ዝተፈጸመ መጥቃዕቲ ዝምልከት መንግስቲ ፍሉይ ኣተኩሮ ሂቡ ነዚ ገበን ዝፈጸሙ ሰባት ተሓተቲ ክኾኑ እቶም ሓደጋ ዘጋጠሞም ከዓ እኹል ሓገዛት ክግበረሎም የድሊ ይብል እቲ ኮሚሽን ሰብአዊ መሰላት ኢትዮጵያ ኣብ ጸብጻቡ ትኩረት ካብ ዝግበረሎም ጉዳያት እቲ ካልእ ኩነታት ትካላት ጥዕና ቀረብ ኣፋውስን እቲ ክልል ክኸውን እንከሎ ሞት ሰብ ሞያ ጥዕናን ሓዊሱ ብርክት ዝበሉ ትካላት ጥዕና ተዘቢቶም መብዛሕትአን ኣምቡላንስ ድማ ኣብ ትሕቲ ቢሮ ጥዕና ትክልል ከም ዘይርከባ እቲ ኮሚሽን ገሊጹ ብኻልእ ወገን ኣገልግሎት ጥዕና ትክልል ናብ ቦትኡ ንምምላስ ኣጸጋሚ ካብ ዝገብርዎ ምኽንያታት ብፍላይ ኣብ ዞባ ሰሜን ምዕራብ ምብራቕን ማእከላይን ዝርከቡ ትካላት ጥዕና ኣብ ትሕቲ ምምሕዳሩ ስለ ዘይኮኑ ብምኽንያት ደሞዝ መድሃኒትን ሓይሊ ሰብን ኣብ ግዚኡ ክቐርብ ከም ዘይከኣለ ኣባላት እቲ ግዝያዊ ምምሕዳር ገሊጹ መለይሉ ብተወሳኺ ሰራዊት ኤርትራ ኣብ ዞባታት ሰሜን ምዕራብን ምብራቕን ትግራይ ብምሕላው ዞባታት ምዕራብን ደቡብን ትግራይ ኣብ ትሕቲ ምምሕዳር ክልል ኣምሓራ ብምእታውን እቲ ግዝያዊ ምምሕዳር ብምሉእ ዓቕሙ መሓውሩ ምዝርጋሕ ከም ዝጸገመ እቲ ግዝያዊ ምምሕዳር ገሊጹ ይብል ይኹን እምበር መንግስቲ ኤርትራ ኾነ መንግስቲ ኢትዮጵያ ሰራዊት ኤርትራ ናብ ትግራይ ከም ዘይኣተወ ብምግላጽ ንዝቐርበሎም ክሲ ይነጽግዎ ቅድሚ ኩናት ኣብ መንጎ መንግስቲ ትግራይን ፌደራልን ብዝነበረ ዘይመቀዳው ብዝተፈጥረ ሕጽረት ባጀት ሕጽረት መድሃኒት ክርአ ጀሚሩ ነይሩ እዩ ዝበለት ኮሚሽን ምምሕዳር ትክልል ብምፍራሱን ኣገልግሎት ሓይሊ ኤሌክትሪክ ብምቁራጹን ኣብ መዝሓሊ ዝነበሩ ኣፋውስ ምብልሻዎም ኣብሪሁ ስለዝኾነ ድማ ድሕነት ሕብረተሰብ ንምሕላውን ገበን ንምክልኻልን ኣካላት ፍትሕን ምኽባር ሕግን እቲ ክልል ቀጢፎም ንኽውደቡ ዘደሊ ቀረባት ክማላእ ይክባይሉ ሚኒስትር ደቂ ኣንስትዮን ህጻናትን ኢትዮጵያ ንጸብጻባት ጾታዊ ዓመጻት ዝምርምር ጉጅለ ናብቲ ክልል ከም ዝለኣኸን ውጽኢት እቲ ምርመራ ንህዝቢ ከፍልጥ ምዃኑ ምግላጹን ዝዝከር እዩ ሕዚ ድማ ሓጸርቲ ዜናታት ክነቕርብ ዝኸበርኩም ሰማዕትና ፕሬዚደንት ማሕበራት ቀይሕ መስቀልን ቀይሕ ወርሕን ናብ ሰሜናዊ ኢትዮጵያ ክልል ትግራይ ግዳያት ኩናት ንዝኾኑ ሰባት ተወሳኺ ሓገዛት ክበጽሕ ጸዊዑ ፍራንሲስኮ ሮካ ኣብ ናይ ትግራይ ዑደቱ ዝረኣዩ ኣዝዩ ከም ዘተሓሳሰቡ እውን ተዛሪቡ መንግስቲ ኢትዮጵያ ንትካላት ሰብኣዊ ረድኤት ንግዳያት እቲ ጎንፂ ከይበጽሑ ክልከላታት ይገብራሎ ብዝብል ክንቀፍ ጸኒሑ እዩ መንግስቲ ግና ረድኤት ናብቲ ክልል ክኣቱ ዝገብሮ ምትሕብባር ክዕዝዞ ምዃኑ ሓቢሩሎ ኣብ ኤርትራ ሎሚ ብዝተገብረ መርመራ ኮሮና ቫይረስ 11 ሰባት እቲ ቫይረስ ክርከቦም እንከሎ 4 ሙሉእ ንሙሉእ ሓዊዮም ከም ዝተፋነው ሚኒስትሪ ጥዕና ሃገር ገሊጹ ኣብቲ ሃገር ክሳብ ሎሚ 2429 ሰባት በቲ ቫይረስ ክልከፉ እንከሎ 7 ሞይቶም 1828 ከዓ ሙሉእ ንሙሉእ ሓዊዮም ነናቤቶም ተፋንዮም 594 ከዓ ሕክምናው ናቤት ይግበረሎም ከም ዘሎ እቲ ሚኒስትሪ ገሊጹ መግቢ ናይ ምሕሳም ኣድማ ዝገበሩ ዘለው ጃዋር መሐመድ በቀለ ገርባ ሸምሰዲን ጣሃን ሃምዛ ኣዳንን ብሰንኪ እቲ ንመዓልታት ቀጺሉ ዘሎ ኣድማ ናይ ጥዕና ጸገማት ከም ዘርኣዩ ሓደ ካብ ሓካይሞም ዝኾነ ዶክተር ኢሊሉ ጀማል ንቢቢሲ ሓቢሩ እቶም ፍሉጣት ፖለቲከኛታት ኣብ ልዕሊ ፖለቲከኛታትን ኣባላት ስድራ ቤቶምን ዝበጽሕ ማእሰርትን ምክልባትን ብምቋም ናይ መግቢ ምሕሳም ኣድማ ካብ ዝጅምሩ 14 መዓልታት ከም ዘቁጸሩ ጠበቃታቶም ይዛረቡ ኬንያ እቲ ኣብ ዓለም ለኻዊ ቤት ፍርዲ ፍትሒ ቀሪቡ ዘሎ ጉዳይ ዶብ ዝረኣየሉ መዓልቲ ክናዋሕ ምጥላባ ሶማልያ ነጺጋቶ ሶማልያ ኣብ 2014 ነተብ ሞንጎተን ተፋኒነን ዝርከባ ሃገራት ዝተፈጥረ ማያዊ ምስሓብ ናብ ቤት ፍርዲ ከም ዘሰጋገረቶ ይፍለጥ መገድ ኣየር ናሚቢያ ኩሉ ንጥፈታቱ ደው ክብል ወሲኑ ጠንቅ ናይቲ ውሳነ እቲ መገድ ኣየር ዘጋጥሞ ፋይናንሳዊ ቅልውላው ምዃኑ ተፈሊጡሎ እቲ ስጉምቲ ንልዕሊ 600 ሰራሕተኛታት ዓዲ ውዒል ዝገብር ኮይኑ ኩሎም ትኬታት ገዚኦም ዝነበሩ ተጓዓዝቲ ድማ ክስርዝዎ ተነጊርዎም ኣሎ
محازا إريترا زخونة أسترالياوي فريد هولوس أب هاجرون وزأن بأمايتاش حزو أتصرو دخاتات كاب عرات زدحانة قبللن أب عالمنا عبي الشمزة ترفة أسترالياوي حاكم عيني بمخانو أب شحج عتميتن تسعن اتزبلت أسترالياوي زيغات بحيلو بوغ اعترو حنيرو مس سورا إريتران منغست إريتران طبق ركوب زنبرو فريد هولوس كسابتا بحمام منشرو أب مبل 34 عامتو 10 لكاتي شحج عتميتن تسعن سلستن زوموتا أب وشت إريترا فراوس هولوس تسميه حكمنا عيني بمسرات نأشحات كاب عورات أدحينيو صحفن تمرماري تاريخ داويت مسفن بزعبا فريد هولوس مسحبتو مولد يوهانس زقبرو علالي سعب فريد هولوس قد قدمو عرفتو مع الكميلي كان يذكروا بزعبا بخطات قدوس ينور قد قدمو بخلت أحد يكون بالنقاء عرف إحنا إرتراح التأساس للقى أستراليا كله حد إرتراح ورخيبه تجد في زعبا كنت إرتراح حاسته هو أبدلو ما كسب ذلول النوم نعب مسكده معرن إرتراح خيب مريضو مالتي إذا بيجي برتا وقال حجي أبو خيدو بعلو بزرعه هذا بيفكر قرب كيلو أبدي تناديسو يبل كميل اليوم تقادلتي قناعاتهم بيروقراسي أيفلتونهم أبجدي تركز بهالنجاريين ስለዚህ ለዚያቱም ክንሕግዞም ይግባእ ካብ ዝብል ተገዲ ሙሉእ ግዚኡ ኣብ ምሕጋ ተሻሊ ንሶውራ ኤርትራ ዘይኮነ ኣብ ሶውራ ኤርትራ ዝረኣዮ ናይ ዓይኒ ሕማማት ኣብኡ ድማ ሓካይ ማይነቦ ኣብቲ ገድሊ ሓደ ጥራሕ ነይሩ ንዕኡ ኣውፅኡ ተምህሮ ወሲኑ ሽዑ በበዝ ጀመረ እትርኩ ናዓበ ከይዱ ይሕዝን ይብል ኣፍዋንቲ እርኩ ናዓበ ዝኸደሉ ንሱኻት ሕማም ናቱ እናጥቅዖ ይኸይድ ነይሩ መንሽሮ ነይሩ ዳዊት መዓስ እዋን እዩ ፍሬድ ሄሎስ ምስ ሶውራ ናይ ኤርትራ ክላለ ጀሚሩ እቲ እዋን ምናልባት ንጹር ንምዃን ኣብ መጨረሻ 80ታት እቲ መጀመርያ ኢንተረስት ካድረል ጀመረ ማለት معرفة يدو زرعيو أمني داخل زرعيو 4 جزء يبقيو كلمنا صنت مالت جزي كلمنا صنت دحر تراوعي جزء المخاء دحرنا صنت حمي مخلو تعدمو نير تخلط يحيد مالت أطوان تسمو أطوان تقنوني نتي محادثة مريتو نتينا عين حكمنا ذكايز نغير تغلالاي أميرو دحر نصنت مسكون المخاء ناتو تكال مجمرة جزء أط إرترا تكتل وسيلي كيرووها تخلو فاونديشن شجرات أقل داويت زي حكمنا عب إرترا زمسرته كم زمسلنيت حكمنا عيني فريد هيلوس تباهيلو بش مستتصوعي يدخون دلو هو مع السبيرة دي حانت حكم بإترر وزارات مقعدة بيهيرون أبا حتى يقول كم أوبريشنات عيني جيرانات كلها حاوية اتصاء وزخيلة كلمة تحسين ميري تحرق تتسمو نقرنا فريد هيلوس مش سوخيدو بعدو كان حضرهم ويناتو سبارتان فيهم كذا كايدو أيقونة من الإعلام سادي مهر في فاونديشن تكل فاونديشن قاعد بعلاتهم كذا كايدو حجي بعل فيتنام لاوس باكستان أقول له يرجع حوسي سالفة عالم أقول له تخيلوه ليك قدامي دي أمير فاس كحلتا كموديل إسرائيلي كتقيمه أقول له تخيلوه داويت فريد هيلوس عب إيرتراون ناي كبري ناي إيرتراوي زيغنت توهيبو إيمو منغس إيرترا ناي مجمبرتان ناي وصا زيغا ناي كبري زيغنت زهابو تباهيلو قتقسك عالديو تعلق بزعبا زحبريتا هو اتسو تحولو فاونديشن وطيتاوي سلازي نظرة منغس إيرترا ناي كبري زيغنت يبوه نسيت أحد يكون دمها أبستامت ناي توفتا لي فريد هيلوس بلو سكام حاتي مذكرتان تاريخ متحول طبعا صحافن تمرمار تاريخ داويت مسفن ذهب كان مبرهي بشم BBC أزي زمسكنكا